اسلام عليڪم، مان آهيان گل منير سمون ۽ توهان گل سمون چينل ڏسي رهيا آهيو. ته اڄ P S T ۽ G S T ۾ جهڙا ميٿاميٽڪس جا ڪوشچن ايندا آهن، اڄ انهن جي باري ۾ پاڻ سمجهون ٿا. ته هاڻي هن ۾ ڪوشچن ڏنل آهي، how many of the following numbers are prime. هاڻي هن ۾ چئي ٿو پرائم نمبر ڳوليو. ته هن هي جيڪو باڪس پاڻ کي مليل آهي، هن ۾ پرائم نمبر جيڪي آهن اهي گهڻا آهن؟ ته هاڻي هن ۾ اسان کي پرائم نمبر، پرائم، پهرين ته اسان کي سمجهڻو پوندو ته پرائم نمبر ڇا آهي. پرائم نمبر ان کي چئبو آهي جنهن تي صرف پنهنجو ئي ٽيبل ڊوائيڊ ڪري سگهي يا ون جو ڪري، ته ان کي اسان پرائم نمبر چوندا آهيون. هتي آپشن ڏنل آهن، اي 4 آهي، بي ۾ 5 آهي، سي ۾ 6 آهي، ڊي ۾ 8 آهي. ته هاڻي اسان هتي ڏسندا آهيون هن ۾ ڪهڙو آهي. 7 آهي، ٺيڪ آهي. 7 تي ڪو به ٽيبل نٿو لڳي، صرف پنهنجو ٿو لڳي، ۽ ان کان پوء 8 تي لڳن ٿا، 9 تي به لڳن ٿا. 11 آهي، 11 تي ڪو به ٽيبل نٿو لڳي. 13 آهي، 13 تي ڪو به ٽيبل نٿو لڳي. 17 آهي، هن تي به ڪو به ٽيبل نٿو لڳي. ته هاڻي گهڻا پرائم نمبر اسان کي نڪتا؟ 1، 2، 3، 4. ته آپشن جيڪو اي آهي اسانجو صحيح آهي. سمجهي ويا هوندا ته معنيٰ پرائم نمبر جيڪي آهن جنهن تي صرف پنهنجو ٽيبل لڳي، ٻيو ڪو به ٽيبل نه لڳي.